بکن، بگو کودا بازار چی کودا کمال اتکا و ماسٹر منیر ایں و شمس بلوچوں گون انگوں۔ بولان میڈیکل کالج شال ءَ مرچی بلوچی تامر لولان، لولان بلوچی تامر ساچ ظہور فضل ءِ تامر ایں۔ لولان گشاں ہما چیزا کہ ترارا سک دوست بیتیں۔ اے لولان تامر مرچی مزنیں پردہ ءِ سرا پیش دارگ بوگا ایں، مزنیں کچی ءَ جنک و بچکیں نودربر و زند ءِ جتا جتائیں تک و پنات ءِ مردم ادا اتکگاں تامر ءَ چارگا ہاں۔ اے ہال پر ایں، بلکہ مردم جلاں نشتگاں۔ بیا ادے اتکگیں مردماناں جست کنیں کہ اے تامر ءِ بابت ءَ آیانی ہیال و لیکہ چی انت؟ ایشی شوٹنگ منا وش لگت، کلرنگ، ہما کہ ایکٹنگ است ات، ای منا سک وش لگت۔ کہ ظہور فضل صاحب ءَ گوں وتی است درستیں کاسٹ ءَ گوں ما سک باز وش خوبصورتیں تامر جوڑ کتا کہ ما اگاں پچاراں آئی کاسٹنگ و آئی ماشاءاللہ لوکیشن سیٹ اپاں پچاراں یا کہ آئی ڈائیلاگزاں پچاراں، باقی خوبصورتیں فلم سک باز جلوہ بنائینتگے۔ مطلب ایک باز شعوری جہدے کنگ بوئگا ایں، باید ایں کہ انچو جاری بہ بیتیں اور فلم چوشیں باید ایں ہر وقت بہ بنتیں۔ باز وش۔ فلم سک باز جوان ات، سک وش ءَ۔ بلوچی دنیا ءِ تو جو فلم استاں، منی خیال ءَ آئی ءِ سینیماٹکس سسٹم بہ بی یا شمئے کارکردگی بہ بی، باز جوان ءَ۔ ما گوں شما درخواست کنیں آدگہ جو ازمکار استاں کہ آ وتی محنت ءُ کوشش ءَ برجاہ بکناں۔ انشاءاللہ گوں قوم ءَ اوں ریکویسٹ ایں کہ شمئے حوصلہ افزائی ءَ بہ۔ جی، من اے عرض کنگا تو کہ مارا انڈسٹری ءِ کمی ضرور است، بلے بلوچ قوم و راج ءِ گوں یا خاص کر مکران ءِ توکا آرٹسٹانی تخلیق ءِ ہچبر کمی نہ بوتا۔ تو اے چیز ءِ سرا مارا فخر ہے کہ مئے مردمانی توکا آرٹسٹک صلاحیت ہست اور اے فلم کہ من چاریں مئے ہما دود ربیدگ و بنیادی جیڑھانی سرا ہے بالکل۔ من وتی مردماں چہ ہمے دستبندی کناں کہ مارا انڈسٹری ءَ لوٹی، وتی آرٹسٹانی، وتی ازمکارانی حوصلہ افزائی ءَ بکناں، وتی فلماں لازماً پچار اور یک قوم ءِ راج ءِ خاطر ءَ انڈسٹری بوگ لازمی ہے، تھیٹر ءِ بوگ لازمی ہے۔ چونا بچارے اے عام خاص مردم ءِ کارے بھی نہیں کہ کم آسراتی ءِ تہ یک لیول ءِ کارے بکننت۔ ٹیکنیکل ایشوز ہستاں، بالکل ہستاں، کسر کار بوت کرت کنت، بلے فلم ءِ جند، فلمنگ ءِ حوالے چہ، شارٹسانی حوالے چہ، کردار کہ ہستاں، ہما کہ ایشاں ایکٹنگ کرتگ ات، اے سک باز وش آں۔ لہتے مین چیز ایشاں کہ ہائی لائٹ کرتگ ات، اسپیشلی بلوچ ءِ مہمان نوازی، پلس ایشاں یک مین پوائنٹ کہ منا کلک کرتگ ات کہ ایشاں اے چیز مینشن کرتگ ات کہ ما صرف بلوچ ایں، دگہ ذات آ دگہ چیز کہ ہستاں، آ اے چیز کاؤنٹ نہ کن انت۔ اور یک باز وشیں ڈائیلاگے کہ ہما کہ کردار ءَ گوشتگ ات کہدایا کہ بلوچ اور آئی کردار کہ ہستیں اور آئی پجار صرف اور صرف آئی اخلاق اور آئی مطلب کرد کہ ہستیں نا، اے چیز بنتے۔ اے مطلب باز پازیٹیو چیزاں، اے چیز شاید میں مطلب اشی تے سک باز انچی چیز ہستاں کہ مطلب میں ہر روچے زندگی تہ مطلب اے چیز ما بوگ آیاں، بلے شاید ما آ چیزانا فوکس نہ کرتگ۔ بلے اے کہ تامر کہ وہدے کہ تو چارے تو سک باز چیزاں، پر تو آ چیزاں ریکال کنے اور آ چیزاں فوکس بے۔ تو امید کنی کہ ہمیں پیما بلوچ انڈسٹری تا اے پیمیں کار کنگ بیتی، چہ تو چی بہتر کار کنگ بیتی اور ہمیں پیما اسکریننگ بیتی اور بلوچ راج کے مطلب اے حسابہ کہ آتگ تے شاں دلبڈی دا اور فلم انجوائے کو، اے پیمیں ماحول ما ڈیلی لوٹاں کہ بھئی اے پیمیں فلم اسکرین ءَ بہ بنت، پرچہ کہ ظاہر ہے سینما ءِ والا چیزے نہ نیست، بلے سینما چی وشتر یک فیل ہے کہ زبان اسکرین ءِ سرا انت، تو وت کائے زبان ءَ گوش دارے اور زبان ءَ را انجوائے کنے، چو وشتر چیز و نیست۔ اولی گپ اش انت کہ ما کہ تامر جوڑ کنیں، بندات ءَ ما اے چیز ءَ نہ سوچیں کہ مثلاً پہ ریسپانس چی بی، ما ہمے جیڑاں کہ ما قوم ءَ یا کہ وتی راج ءَ را چی میسج دات کناں۔ ایز اے آرٹسٹ یا برے منی جیڑہ ہمیش انت۔ وہدے کہ قصہ یا کہ فلم راج ءِ دیما کہ آئی کی وڑا دوست داری، بچہ یک آرٹسٹ ءِ مستریں چیز آئی داد ایں۔ وہدے کہ اے وڑیں ریسپانس رسی، خاص کر شال ءِ توکا، کہ مطلب شیں یکیں شپا دو دو شو یک آرٹسٹے واسطہ چدو شتریں کل کہ یا شپ نہ بیت سر۔ سر، ما اگہ بچاریں بلوچستان ءَ آرٹسٹاناں چوشیں آسراتی نیست کہ آیانا بہ بیت کہ سپورٹ نیست۔ شمارا کوام چیز است کہ شما موٹیویٹ کنت کہ شما وتی کار ءَ دیما برگا ئے؟ و سرکار ءَ یک دگہ مھلوک ءَ را، بلوچ دوستاناں، زبان دوستاں چی پیغام دیگ لوٹے کہ تاکہ اے زبان دیما بروت، شما شرتریں وڑے کار کت بکن، شما چی کنگ لوٹے؟ سر، مئے سجہیں ہرچی کہ فیلڈانی سنگت ہستاں، اے سجہ وتی مدد کمک ءَ وت کنگا ایں کاراں۔ بقول تئی آسراتی لہتیں نہ بوگاں، ما بازیں مشکلانی کل کہ شکار کہ مئے کرا نیستاں، بلے ہمے کہ ہستاں، ما وتی جہدا ہمے وڑا برجم دارگا ایں، لازم ما یک آسرے ءَ سر بیں و سوبمند بیں۔ صرف ما ہمے لوٹ کنیں کہ مارا بس بچارے، مہر بدیے و آسرے لازم بیتیں چیزے ءَ را۔ اے فیلڈ کہ روگا ایں، ایشی ءَ را یک شریں بانداتے ہا۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔